سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ نال بسیمہ سیکیورٹی فورسز ءِ سوبمندی کاروائی ءِ سرا خراج تحسین پیش کتگ ءُ گوشتگ کہ کاروائی ءِ نیام ءَ 14 ناشرکار جنگ بوتگ، آیانی مذموم عزائم بے سوب جوڑ کنگ بوتگ اَنت۔ وتی بیان ءَ سروزیر ءَ گوشتگ، ناشرکاری ءِ ہلاسی، بلوچستان ءِ پائیدار امن ءِ قیام ءِ واستہ سیکیورٹی فورسز ءِ قربانی ناقابل فراموشی۔ بلوچستان نیشنل پارٹی مرکزی کال ءِ سرا تربت ءَ شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ ہڑتال بلبل زہری ءَ پارٹی رہشون سردار نصیر احمد موسیانی ءِ لوگ ءَ مبینہ ارش، کارکنان میر خلیل موسیانی ءِ ہلاکت، بازیں مردمانی دزگیری ءِ ہلاپ کنگ بوتگ۔ ہڑتال ءِ نیام ءَ مرکزی بازار، کاروباری مرکز، مارکیٹ ءُ ایدگہ تجارتی چست ءُ ایر معطل۔ بلوچستان نیشنل پارٹی مرکزی کال ءِ سرا زہری ویل ءِ ہلاپ خضدار ءَ مکمل شٹر ڈاؤن ہڑتال برجاہ اِنت۔ ہڑتال ءِ سبب ءَ شہر ءِ درستیں کاروباری چست ءُ ایر بند اَنت۔ بلوچستان نیشنل پارٹی مرکزی کال ءِ سرا پارٹی راہشون سردار نصیر احمد موسیانی لوگ ءَ مبینہ چھاپہ، آئی ءِ چک ءِ ہلاکت ءُ ایدگہ پارٹی راہشون ءِ دزگیری ءِ ہلاپ خاران ءَ شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ چہ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ ہاسیں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ قومی صوبائی امور، باہمی دلچسپی معاملات ءِ سرا تفصیلی ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ اے موہ ءَ وفاق ءُ بلوچستان ءِ نیام موثر رابطہ، ترقیاتی منصوبہانی پیش رفت، عوامی گہبودی ءِ گامگیج ءِ سرا گپ بیتگ۔ نیشنل پارٹی ءِ ضلعی سیکرٹریٹ ءَ انجمن تاجران کیچ ءِ نوکیں منتخب کابینہ ءِ اعزاز ءَ ٹی پارٹی انعقاد کتگ۔ اے تہا انجمن تاجران ءِ نو منتخب عہدیداران ءَ شرکت کتگ۔ نیشنل پارٹی ءِ مرکزی صدر پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، کجام ہم خطہ ءِ معاشی ترقی ءَ تاجرانی کرد بنیادی اہمیت ایر کنت۔ چمن شہر ءِ جتائیں روڈانی سرا ٹریفک ءِ نظام درہم برہم اِنت۔ روچ پہ روچ ٹریفک جام بوگ ءِ سبب ءَ مردم وتی ارزشتداریں وہد ءَ زوال کن اَنت۔ پادانی روگ ہم ناممکن بوتگ۔ بلوچستان میڈیکل ٹیچرز ایسوسی ایشن ءِ صدر ڈاکٹر عبداللہ خان ءَ کوئٹہ پریس کانفرنس کنان ءَ سول ہسپتال ءَ پیش اتکگیں تیزاب گردی ویل ءِ مذمت کتگ، گوشتگ حکومت اے وڑیں ویل ءِ گرودار ءِ واستہ جوانیں گامگیج چست بہ کنت۔ اوست محمد محکمہ ایریگیشن، محکمہ پبلک ہیلتھ ءِ مبینہ غفلت ءُ ردیں کارکردگی ءِ سبب ءَ آپ ءِ قلت ودی بوتگ۔ چرشی ءَ شہری جیڑہانی دیمپان۔ شہریاں آپ ءِ عدم دستیابی ءِ سرا زہرشانی کنان ءَ موقف اختیار کتگ۔ متعلقہ محکمہ ءِ عدم توجہی ءِ سبب ءَ شہر ءِ درستیں واٹر سپلائی تالاب ہالیگ اَنت۔ تربت ءِ دمگ سنگانی سر ءِ جہمنند عبدالحمید بلوچ ءَ تربت پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ وتی بچک ولید ءَ چہ لاتعلقی ءِ جار جتگ۔ گوشتگ، آئی ءِ مرضی ءَ ابید جتائیں مردم ءَ گوں وام ءُ لین دین کنگ ءَ اِنت، چرشی ءَ منی ہوار منی کہول ءِ آئی ءَ گوں ہچ وڑیں سیادی نیست۔